واو عزیزا، چیز ریی ده که ما خیلی درش نیاز درم. واو، چی یک چیزی عزیزا، اینزی چیزا ریی ده بخشی ازمو، بخشی یوتیوب البته. بسم الله الرحمن الرحیم. بیشتی راسکی چرخ مکه چپکی. ایرم اموتی چسبکاری ده که دنزن ما پلاستیک شی واز نمشه، باید ایر چیر کنم. دل ما قدر خوشه، به حد اندازه خوشه. خب، واو عزیزا، اینه روشن شده. خب، اینی چند کلر دره خبر ندرم. مایک ریی ده به خاطر که صدا ره خوب بیگره. السلام علیکم دوستای عزیز، امید که جور و صحتمند و سرحال باشین. خیلی خوش آمدین از امروز برنامه از ما که بلده از ما تفنگ دزده. Oh my God! Wow! دل ما قدر خوشه، به حد اندازه خوشه. خب، تحفه خیلی خوب شی ده نظر ما. سیل کن، نوشته ده که تحفه از طرف طالب حسین برای فرزانه سلطانی. راستی اینا قصه تحفه شده که یک چیز دیگه بگیم که یک تحفه دیگه ما قرار بود دریافت کنم ده یا اول سال نو یا سوم شی که نشده. خیر، جان جور باشه، اوم ده رایه. باز ویدیو ازو رم سیل کن. باشته اینیش واز کنم که خیلی باز اویش که مایه خیلی، اویش هم ده نام از خود مایه، از رای دوره دیگه. ایرم اموتی چسبکاری ده که دنزن ما پلاستیک شی واز نمشه، باید ایر چیر کنم. بسم الله کنم. شروع کنم باشتی. آی خدا، ای بیننده عزیز، بچه می نمشه، برم یک دم قیچی بیرم دنظر من. نمشه، باش ما برم یک دم قیچی بیرم، از او بعد ایر واز کنم تحفه ره. 1 minute, 37 seconds later. اینه عزیزا، قیچی خیلی ریزه آوردم دیگه. اینا رو باش دیره نشت، ما پلاستیک رو چیر مونم. واو عزیزا، چیز ریی ده که ما خیلی درش نیاز درم. باشتی فرکشم یک قیچی کاری کنم که واز نمشه ایقدر آسو. چی چیزی برآمد از داخل ازی؟ واو، از رای خیلی چسبکاری ده. سیل کن یک دفعه، از رای دور انده دیگه. خیر، ایشی طرف باشه. کدام شی اول نشان بدیم؟ مایک ریی ده به خاطر که صدا ره خوب بیگره. باشته اینا رو ما وازم کنم. واو واو، چی چیزاییه! کیبل شی بلده که برو رفتی باد بود، ایر سخت کنی که آواز ره صحیح بیگره. گوشکی که لازم میشه، باز اگه دفعه برنامه که ادیت کدی، ایره ده گوش دی، ده موبایل دی، ده گوش دی که فهمی از پیش از مو ایسو اوسو نشنه. البته اگه تورای ملمود میدم می یوتیوب نه. یعنی جوره زیه، جوره جوره یه، سیل کن عزیزا. یعنی باز اینی قنجغه ازی جوره یه دیگه. اینی نیایش خدا چیز باشه. ای کیبل است ولی خیر، باز بخشی استفاده شی ره سوال منی یاد می‌گیری دیگه. اینی مثل قنجغه شی و اینی کسته کتابچه شیه، کتابچه مایکه یعنی دیگه. اصل موضوع نظر ما دو دانه شی مایکه، یک دانه که درش وصل میشه، بس آواز رو خوب صحیح بیگره انشالله. بعد از این آواز از مو موته بیخی دیگه شاید مغزای سرشم رو بیخی بترکنه. مخصوصا از ما بلند مسته، اما از همکارا خود بلند یواشی. اینی هردوشی از مایی که ده پیش جاغ می‌زنی، گپ می‌زنی، باز اینیش کسته وصل میشه. کمرامین نمود قمه؟ کمرامین سر شو میگم قمه. خب، اینالی هم بخش از ما تبریک باشه، هم بخش شما از تبریک باشه. بعد از این منتظر برنامه خوب از ما باشین دیگه. یه مخبر نرم خم جای به جای میشه. خیر، بعد از برنامه اینی خیلی گرنگ معلوم میدیه، خبر ندارم چیز باشه، خیلی گرنگه. اشتو واز کنم. ازایش خیلی خوب شیه. هر چیز هست، مقصد پوش بیخی خوب شیه. خود چی که بیلو. واو، چی باشه ای؟ ایره ما چسبکاریم کده که پلاستیک از این ما خراب نکنم. قدر موبایل دوستا سیل کن، ولی خبر نیم چی باشه. یعنی باشه سیل کنم. از شما فهمیدین چیزه؟ نفهمیدین. ای لایته بلده ویدیوها. کمرامین لایته؟ سر شو میگم گده لایته. ای لایته. خو عزیزا، از این بعد کسته برنامه از مو جالبتر، خوبتر میشه، تصویرم خوب میشه، صدام خوب میشه دیگه. سر ویدیوها کار مونی، شما مر حمایت کنین. کسته لایته. واو، عزیزا اینه روشن شده. خو اینی چند کلر داره، خبر ندارم، شاید کلرهای مختلف داشته باشه، ولی ما تنها اینال فقط روشن کدم. خیر، بعد از برنامه میشیم خوب چونگه کاری نم سیل مونم چطور است دیگه. دفعه اول ما یک ما اینی ته وسایل یوتیوب دیگه ممده، بیخی خوشحالیم، قدر خوشحالیم دیگه. ایر کسته خاموش کنم، یال فعلا کسته لایت زرد داره نه؟ عزیزا شما متوجه باش، باش تو نشان میده، خوب نشان میده یا نه؟ بس برنامه از مو زیبا تغییر نخواه دیگه. ای ازیشی یعنی خاموش کدوم دیگه. خیلی خوب شیه، واقعا دست درد نکنه قنجغیزی قدر وسایل های خوب که بخشی از مو رایی کده. اینیم بخشیم بخشی امزی یدنزاریم امو تو معلوم میدیه، شاید امی هردو امزی باشه. پشتی رو واز کنم. خدای یه قدر چسبکاری کده که ما سر ازی چسب رو پیدا بیتونم یا نتونم کی. واو، چی یک چیزی عزیزا، اینزی چیزا ره یک تا بخشی از مو، بخشی یوتیوب البته. بسم الله الرحمن الرحیم. بشتی راستی چرخ مکه چپکی. واو، چی چیزایی که یک تا. خب، ایده جو سخت میشه. دمینجی، دم سر مینجی میشه. از این یا ریک دم مثلا متوال استفاده نمیدم. خب خیره، این میشی. واو واو، خو از فهمیدم می بلدس خیلی کم فهمیدم، قدرش نه. اگه ما نفهمیدیم شما کامنت بیدین، خود کامنت بگین که ایز چیه. بیننده عزیز، دیگه ای را کسته ای وسایل ها دیست از مو رسه، مو پیش استفاده نم که یک موبایل بود، یک دستگاه سلفی، یک سیپایه دیگه. ای مو تا بال استفاده شم مختار بلد نیم. خیره، از این بعد تازه دیگه ممده دیگه استفاده یاد می‌گیری. خب اینی کسته دنظر ما اینی تکی موشه، موبایل سخت موشه اینجی دنظر ما. اما تا ما اگه بلد نبودم شما ده کامنت بگین. خب دیگه اینی خودی لایت کسته اینی سخت موشه عزیزای من. خو، چطور سخت کنم ما؟ 1 minute, 37 seconds later. شما راست کشل کنیم، چپ کشل کنیم، روزای خیر. خدای، قصادم رو چم راست بیدی. خب عزیزان، ما اینمی قدر جور کدم دیگه. خیر، یالی پیش دوربین هستم. قدرا شیشتم ایر خوب سیه چی مونم. خب، صد باش، ما ایر یک دفعه دیگه باز روشن کنم. چطوره؟ موبایل نیه، اینی موبایل این سخت ننم. خیره، بازی قدرا یک روز بخشش بیخی برنامه جور منی قنقشی دیگه. نظر از ما از بعد در ویدیوها قدر تغییرات میه، چرا که اینی این چیزا نوامده. باز امی یک کم کم مسائل دیگه در راه، او هم بخیر برسه، باز بلده شون برنامه جور نم دیگه. لازم کس اینی خاموش کنم که چارج خلاص نشنه، بلده برنامه باشه، شاید مو شوتینگ هم داشته شی دیگه. از خیلی خوب خوب چیزا ده گیر ممده. اینال کسته تنها چیز که ازا باقی منده دیگه، اینال کسته این کتابچه شما درشون نشان بدیم که اینی از کتابچه‌ش یا که آدم رو دمینش راهنمایی نه که چطور استفاده کنی. خب، از خوش مامد یا نمد، واقعا مسائل خوب ده گیر ممده دیگه. بلده از ما مبارک، بلده شما بیننده مبارک دیگه. تشکری خاص و ویژه از طالب حسین برار ما که از راه دور ای وسایلار بلده از مو گرفته دگ ریی دادگ. واقعا قربان محبت تو، لطف داره که همیشه وقت مو را میته حمایت کره، حمایت مونی و همیته مو ده حمایتات همیشه وقت نیاز داره. صد تشکری که سر زی قم وسایلات دادن رای. پیش از پیش ما خبر درم خود بلده تحفه باز ریی کده، ولی نگفته چیز تحفه ریی کدم. گفته که تحفه بلده ریی کدم، آرغیتا ما دست رسیده، اینمیتا بیگر واز کو، بسیل کو، کم متعجب شنی دیگه، کم سورپرایز کنم تره. خب، صد تشکر دیگه. از بیشتر وقت شما نمی‌گیرم. روز روزای شما دردسر نمیدیم. تا ویدیوی بعد، خداحافظ.